پر سب تو زیادہ اعتبار اعتماد کرنا ہونا سارے سو زیادہ ڈنگ بھی ہوا مارنے چاہے سنگت دوستی ہو ہے تو چاہے رشتہ دار برادری ہو ہے یار مارے آستین او جان جے کر یار مارے آستین او جان جے کر او نہ کوئی کھا سکتا تے نہ نچوئے سکتا يا مر
پرانے زمانے دی گل ہے کچے ہونے سے گنڈے چڑے پے ہونے سے او چھت کچے سے کوئی جنا بیٹھا شراب پینا سن پیا کو بہو کم اور ہوئی گیا تو کوئی تھوڑی جی جگہ ج رہنی ہوئی تے او صحیح گیا او تھکرا چوہا ننگنا سب گیا پیرا جو جان ہویا تھلا کسی جگہ وچ لا تا تھوڑا کوئی نکے نظریے ہے کوئی موہ نظریے ہے کوئی کلا نظریے ہے او شراب تھوڑی اندر چلی گئی تے تھوڑا دلیر جہا ہوئی تھا کولو بلی لنگڑی سی تے اس کی بلی اس کی اس نے چوہا تھی سہ ہوں لو سو لوڑیے ایتھوں مجھے باہر کر بلی رہن ہے اس نے لتا مجھے بلومڑی آ گئی او گئی نہ کول بچیا ہو لائی پڑ سا تو کی تھئی تے میں کھاسا تو کی او جڑا کھانے نہیں سنیا اس گٹیا تے نشہ بن لئی گیا آنا باہر کڈ ایتا کنارا رکھ وی تھوڑا جا سکھن دے پھر تو پہ ہی کھائی گیا بلی چاہیے اس کی باہر کڈیا باہر باہر رکھیا تا بلی ہوئی اس انتظار جی کہ اے سکھا تے میں اس کی کھاسا تھوڑا جا بلی نے دھیان ادھر ہویا تھوڑی تے کھٹا چلی گیا بلی گئی کسی کول کھڑی تے آکھن لئی بہو بڑا کوڑا ہے اسے کہ کون ماریا اس ہے تو آکھیا تھا جلے میں سکھ سر کھائی گیا کیاں وعدہ کیتا لے ہن اس دا میں نشے سی تو تمہارے دوستو ظاہر ہے بندہ اپنے سنگ سوسائٹی نے رشتہ داری نے نشے جونا پتا اس دا لگنا بڑا پیج گچی دے کہ کتنے ڈنگ کا اے شاکا بڑا پرایا اس نے فرمائش دی ماسٹر نثار صاحب سرکار نے کیا شعر تساں دوستاں نے گوش گزارا تے اورنگزیب عباسی صاحب بزمی گروپ نا جتنے سنگی دوست ہیں انہیں سارے نے چاہت فرمائی تھے خان گروپ نے جتنے دوست ہیں ایڈمان ملک ارسلان صاحب چودری جمیل صاحب مبین مغل صاحب اور نفیس مناز صاحب بغار شریف کو انہ سارے دوستان نظر تے خصوص بل خصوص راجے آواز صاحب نے نظر ہے اور نال راجے نازم صاحب نے نظر ہے تو ماسٹر نثار صاحب سرکار فرمانے آنے او شکیب پترا تواری نظر ہوئی آوے سرکار آنے روح در روح روح صورت تیرے روح در روح میں روح صورت تیرے روح در روح میں اور جو کوئی قدمہ جناب شاہ فیاض جناب سرکار تھا
راجا نے آ